پئے، ٹھیک ہے؟ واہ، کھیݙوں نا۔ سیو ہوسی۔ اوے کھلول ٹیم پہلا او کریسی، بیٹنگ کریسی تے دولا ٹیم بعد وچ کریسی۔ تے انشاءاللہ میچ دا تہاکوں چس آوسی۔ چس آوے تے ساݙے ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو، ساݙے نال محبت شیئر کریسو۔ اور مہربانی۔ ٹلی کوں وڄیسو چا۔ ہاں، ٹلی کوں ضرور وڄیسو۔ مہربانی۔ کمال مہربانی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، اساں 50 تے آئے ودے ہیں، کرکٹ دا میچ ہے تے میچ ݙیکھݨ آئے ہیں۔ تے ساݙے نال پیارا بھرا ڈھول حبیب پیج والا تے ولیا کھلول ساݙے نال ہے۔ تے اورے تھی آتے ہیں۔ ہاں، ساݙے پیج دے بارے تساں کیا آکھسو لوکیں کوں تے؟ سائیں، السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہو، خوش، اللہ تعالیٰ خوش رکھے۔ سائیں، اے زبردست محنت کریندا پئے، انشاءاللہ اللہ ان کو عمر دراز کرے۔ خوبصورت ولاگ بݨیندے، لوگ کوں ݙکھلیندے، سرائیکی کوں، کلچر کوں پروموٹ کریندا پئے۔ لہذا سنگت جیڑھے نا ݙیہدے نا، صرف خالی لائک تے کنجوسی کر گھندن۔ کم از کم لائک تے چھوٹی ڳالھ ہے، اگر ہک ویڈیو تہاݙے سامݨے فیس بک تے آندے نا، تھوڑا شیئر جو کر چھوڑے تھو نا، ہک محبت، ہک حوصلہ ودھ ویسی۔ ساݙا حوصلہ افزائی کیتا کرو سنگت۔ اتنا محنت کریندے ہک بندہ، تساں کم از کم شیئر کرݨ حق بݨدے دا۔ ہاں، تہاݙے وسیب دا چینل ہے، وسیب دا چینل ہے، بقایا سرائیکی کوں اپݨے علاقے کوں ݙکھلیندے، خوبصورتی ݙکھلیندے، یعنی کہ دیس پردیس بندے جیڑھے ݙیہدے نا، پردیس خاص کر سعودی عرب، عمان جیڑھے تھی ڳئے، آؤٹ آف کنٹری والے بندے، انہاں کوں جیڑھے ݙیہدے نا ویڈیو، یعنی کہ ہک دل خوش تھی ویندے کہ یار اپݨے علاقے دا کوئی چیز نظر آندا پئے۔ تساں آپ ݙیہدے رہندے، اساں کے جیڑھا محنت کریندے ہیں، کہیں پھیرے میلہ ݙکھیندے ہیں، کہیں پھیرے جھمر، کہیں پھیرے کتھائیں، ہݨ تاں ماشاءاللہ اتھاں ٹریول کر ڳئے ہیں، جیڑھے نا ٹرائبل ایریا بݨ۔ ہاں، اے ٹرائبل ایریا ہے، پہاڑ دا پہاڑ دا بݨ۔ ہیں کوں۔ لیکن ولا وی اے کنجوسی کر رہے ہیں۔ جی، جی، نہ بھئی، واللہ غلط۔ اے غلط نہیں، ناانصافی۔ پیکج ہی لیندن خدا، واللہ پیکج ہی لڳدے۔ پیکج ہی لڳدے، ولا ہی کنجوسی کریندے ہیں۔ یار، ہک کمنٹ نال تہاݙا کشا نہیں تھیندا، کمنٹ نال حوصلہ افزائی کیتا کرو۔ انشاءاللہ۔ تے سنگت تہاݙی کمال مہربانی، اللہ تعالیٰ خوش رکھے۔ ڳالھ تے ناراض نہ تھی، ہک محبت دی ڳالھ ہے۔ ہاں، محبت تے خلوص والی ڳالھ ہے۔ تے ہݨ تہاکوں میچ دا ایویں وزٹ کرویندے ہیں، تے ولا اڳوں دا ولاگ ہی تہاکوں ݙکھیندے ویسوں۔ مہربانی، السلام علیکم۔ السلام علیکم دوستو، میچ دا افتتاح تھیندا پئے تے ساݙے نال ݙوہیں ٹیمیں دے کپتان موجود ہن تے ایں بھائی دا ناں، تیݙا ناں کیا ہے؟ مرتضیٰ۔ مرتضیٰ کھلول کی ٹیم دا، تیݙا؟ میرا نام محمد خان ہے۔ محمد خان۔ دولا ٹیم دا۔ تے اچھا، اے ݙوہیں ٹاس سٹیندے پئن۔ تے تساں میرا سیب ہے۔ تیݙا سیب ہے؟ ہاں، میرا بن سیب۔ تیݙا بن سیب ہے۔ سنگت ٹاس سٹیندے پئن، ٹھیک ہے؟ واہ، کھیݙوں نا۔ سیب ہوسی۔ اوے کھلول ٹیم پہلا او کریسی، بیٹنگ کریسی تے دولا ٹیم بعد وچ کریسی۔ تے انشاءاللہ میچ دا تہاکوں چس آوسی۔ چس آوے تے ساݙے ویڈیو کوں لائک شیئر ضرور کریسو، ساݙے نال محبت شیئر کریسو۔ اور مہربانی۔ ٹلی کوں وڄیسو چا۔ ہاں، ٹلی کوں ضرور وڄیسو۔ کمال مہربانی۔ بھائی، ہمارا پھٹ گیا یار ہاتھ۔ بولو، بولو، ریلیکس۔ ویل ڈن، شاباش، شاباش بوائے۔ اوور ہے۔ جلدی گو۔ بیک۔ 12 بال 14 سکور یار، 12 بال 14، یس۔ 76 سکور آ منا دا۔ ہاں دا۔ 30 سکور آ۔ یہ بقایا 76 گری ہے۔ ہاں؟ 14۔ دو بݨسیاں، دو بݨسیاں۔ کھلول ٹیم جیت ڳئے دا۔ ڈھولا ٹیم ہار ڳئے وے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، ولاگ پہلے کرکٹ دا بھرے تھے تے اساں ایویں گزردے پئے تھے، اساں آکھے یارو کھوسہ اسٹیشن ہے تے اسٹیشن the video ہی بݨیندے ہیں۔ تے اے پراݨا اسٹیشن ہے، ظفر آ کوں ݙیکھ لے۔ اے پراݨا اسٹیشن ہے تے اے تقریباً 1990 دے درمیان ہے کہ بند ہے تقریباً۔ تے اوں دور دا ہݨ اے پراݨا تھی ڳئے، پورا ترٹ ڳئے۔ تے ہݨ اتھوں دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ سارا پراݨا ملبہ اے خالی بچیا پئے، باقی سارا ختم تھی ڳئے۔ تے اتھاں ہݨ گاݙی وی کوئی نہیں رکدا۔ تے گاݙی تقریباً اکثر اتھاں آندا ہی ٻہوں گھٹ ہے، تقریباً مہینے وچ ہک دفعہ آندے یا ݙو دفعہ آندے۔ تے باقی امید ہے تساں سارے ٹھیک ہوسو اللہ دے کرم نال تے فضل نال۔ تے ہݨ تساں سارے بھراواں کول مکلویندے پئے ہیں۔ ٹھیک ہے ظفر؟